ቤላ ሄር ኤክስቴንሽን ጽቡቅ ሂማን ሄር ተሰናዶ ሰንተቲክ ወይ ዘጠናነቅ ጸጉሪ እንዳገዛክን ተሐርቃዶ ንኣኽን ዝኸውን ደስ ዘብል ሓድሽ ዜና ቀሪብናልክና ኣለና ቀዳማይ ደረጃ ዝኾነ ሂማን ሄር ዘይጠናነቅ ዘይረግፍ ዝምሸጥ ፓሌስትራ ክስሓብ ዝኽእል ብሉጽ ጸጉሪ ሂማን ሄር ኣብ ውሽጢ ኢሮባ ቀሪብናልክና ኣለና ቤላ ሄር ኤክስቴንሽን 100% ናቹራል ስለ ዝኾነ ወላ ሕብሪ ከተስቲኦ ትኽእል ኣይኽን ቤላ ሄር ኤክስቴንሽን ሂማን ሄር ብባንድን ማለት ተሰፊዩ ወይ ከዓ ብክሊፕ ባዕልኽን ኣብ ገዛ ከተልግቦ ትኽእል ኣይኽን ቁሪ ከይተሃረብክንን ካብ ገዛ ከይወፃኽንን ኣብ ውሽጢ ቁሩብ መዓልቲ ብመንገዲ ፖስታ ኣብ ገዛኽን ክበፅሓፍክን ይኽእል እዩ ቤላ ሄር ኤክስቴንሽን ብኸመይ ይረኽቦ ትብለ ድማ ብዌብሳይት ቤላ ሄር ኤክስቴንሽን ሾፕ ወይ ከዓ ብኢንስታግራም ክትእዝዛ ትኽእል ኣይኽን ብዋትስኣፕ 49 16 32 21 1558 ዝኾነ ሕቶ ክንምልሰልክን ድልዋት ኢና ቤላ ሄር ኤክስቴንሽን أنا أب عرات فزاز ويدنزوز هكو يودي غير أيفوتني ترى دي كايمش نتأف زبلي تفوت أبصر رمي تعقب دي غولا سقع حجيكا خمزي تبدي له سقع حجي فتنا قد انت رخذنا على المثل ديناميتنا بزي أنا كو حيلي عرفت كم زي مزنقع كوفيل كان يقرص مدبات مبلع قريت زي كوين كابو قدمي عيله بزح حاسيبي فردني ايه اسكا انت رخبنا الكانمو نطفت ترخيب كات نطف فزاز تخوينا خات فزز مالدي نانو نطفت ترخيب كات تناتكا فزز مبال تشفنا موت وا ترى نطيفها خلتي خاف هزيس كاملتي أرماي تانا يقرص مدب طريح هذا كايدوا كرات تخاتلتي مدبات AG Entertainment Channel داغماي حجون تمريسناكم علينا نايكلتيهم تي حطوتات زي تغاغي ودي الله مثلن بيكي ابلع لي بيكي انت يا طعم تاغير كالها بيك ونا باخا انت يا طعم تاغير الله بب ولقكم زازام زغون حساب حيسكم اللهم نابتا كاليتي بصايتا نامي كنساغرنا نامي قا زلكا حساباتك تقلصيها حتى يحطو خسك هاي دان مرحبا هاني الله هادو الله هراي دان تكبلك ادري مسلك مس ولاديتي زنبر يلكاني ግን ወላዲትካ ዘይት ትወን እንተ ኮይና ሓስያ እንተ ተባይሳትኒ ከምኡውን ሓፂር ጎና ምዝውታር ልማድ እዩ ደለኒ ኣዲኻ ከዓ ኣይትፈቱን እያ ምተረዳእከን ዶ تا حطو حيسك يلا خا مسلنو تردينا لا تردياتنا لا نعم يقول مجمرتا مسوراري تهد نبر كلك قالوا انت لك مسلكي ندي بتعمي زفكرا او بتعمي غاز خبره سلازي الصغيره نعيت مسلت تخونكي نابت غزاوتو كزغل نبر دحر انصار اديت رودي نغرات علك وين بحرياسي نعاقد يكون خرداكس كنسامع يعني خلينا ما تخم جمرتو تعزن الله ايوا نياتوس جينا خياتنا خلنا ابن ابراهيم موجود في افضل خيبه احنا خلنا كي تماررصنا هنا ازنات كدليتات نغير ندلاي ايوا جيسي جينا كي تمرعه وي علل كيبلت كلا ولاديته دقي ما دلخو مالتي جي جينا خلنا قدم اتاونا
ዝኾነ ውላድ ናብ ራኺ በጻሕና ኸልና ድሌታት ናይ የደይ ተኽብር ድሌታት ናተይ ትረዲኣ ተኸይድ መጀመርታ ኣነ መርፅ ሕጂ ዳንኤል ኣብዚኣ ድሌታት ናይ ኣደይ ትብል ኣለኻ ምናልባት ኣዴኻ ምስ ምምላስ ብዝሒ ናብ ቤት ጸሎት ወሎ ቤተ ክርስቲያን ወሎ ወላ ካልእ ክትበጽሕ እንከላ ጋቢ ወይ ከዓ ዙርያ ጌራ ምኻድ ትደሊ እሞ ስለዚ እዛ ክትመርፃ ተቐሪባ ዘላ ጓል ኣንስተይቲ ጋቢ ጌራ እንድሕር ደኣ ተዘውትር ኮይና ጋቢ ጌራ ምኻድ ርእሳ ከይተፈሸለት ተቆኒና ጥራሕ ትኸይድ ከይተመሸጠት ከየበለት ትኸይድ እንድሕር ደኣ ኮይና ፀኒሓትካሲ እንታይ ትገብር ማለት እዩ ኣዴኻ ፈትያታ ኣላ ሕጂ ኣዴኻ ድፈተወታ ዲኻ ትደሊ ዋላስ ናትካ ሓርያ ናትካ ምርጫ ኸ ኣለካ ጎና ጌራ ክትከይድ ከላሲ ኣሎ ኖ ገለ ደቂ ተባዕትዮ ዝፈትዎ ወይ ዝመርፅዎ ነገራት እዩ ኣብ ተፈላለየ ናይ መዘናጊዕታት ቦታ ብዘይኮ ንሳ ናብ መሓዙታ ክትከይድ ከላ ናብ ዝብፃሕ እስኻ ናብ ቤተሰብካ ሒዝካ ክትከይድ ከለኻ ጎና ጌራ እንተኸደት ንዓቃሕ እንድሕር ብላ ኮይኑሲ እንታይ ይሽግረካ ጽቡቕቲ ህቶያ እዚኣ ግን ኣነ እንታይ እየ መጀመርታ እንታይ ኢለ ነይረ ቁማት ትኮን ኣለዋ ጨጉራ ነዊሕ ጽቡቕቲ ነፍሲ ዘለዋ ገለ ንምንታይ እየ ከም ኢለ ከምዚ ብነፍሰይሲ እዚ ናይ ቦታትና ናይ ኣዴታትና ባህሊ ብጣዕሚ እየ ዝፈቱ ከምዘን ቅንጥብጣብ ገይረን ንኸዳ ገለገለ ሜክኣፕ ዝገብራ ገለ ብዙሕ ኣይብለኒ ሶ ካብ ጎና ጌራ ምሳይ ክትከይድ ሙሉእ ድረስ ጌራ ጽቡቕ ሽፎን ዘመናዊ ሽፎን ማለት እዩ ጌራ ክትከይድ እያ ንዓይ ጓል ኣንስተይቲ ትስሕበኒ እሱ ኸ እዩ ዝያዳ ዘዕግበኒ ዓይ ስለዚ ኣቐዲመ እታ ሕቶ ናተይ ዝሓተት ኮኑ ማለት እዩ ሕጂ ነዚ ማሊኣ ከይትቀልዋ ድሌታታ ናይ ጎና ሓፂር ነፂር ቁርፅራፅ ትገብር ኮይና ግን እቲ ሜክኣባት ምግባር ካልእ ጎኒ ጎኑስ ኣለዎ ማለት እዩ እሱ ካብ ድሌታ ይወፃ እዩ ሕጂ በዚ ክሳይ ክገብረኪ ኣይክልኒ እየ ራይ እሺ ተኻቲልኪ ለኽትመልስ መስለኒ ሕጂ ኣለኪ ሪቶ እወ ቁርብ እንታይ ክብሎ ደደ መሲልካ ዳኒ ዓንቲ ወይሲ እንታይ ኢልካኒ ኣብ ዓራት ኮይና ቁርሲ ትህበኒ ትደርፈለይ ገለ ሕጂ እንታይ እዩ ከምኡ ክትገብር እኮ ግዜ ሃሊካ ኣይኮነን ኢለ ግን ንፍቕሪ ክትብል መስዋእቲ ትኸፍሎ ኣሎ ንስኻ ኸ ኣብ ገለ ኣጋጣሚስ ክትርዳእ ኣይትኽእልኒ ኢኻ ማለት እዩ ከምቲ ንስኻ ድሌትካ ምሽ ንቡር ኣይኮነን ንሱ እቲ ስኻ ድሓተትካዮ ንፍቕሪ ትገብሮ መስዋእቲ ግን እዩ እስኻ ኸ ከምኡ ማለት እዩ ፅቡቕ ወዲኸ ናሚ እዎ ክርዳእ እኽእል እንታይ ግን ክርዳእክ ዘለዎ ምስለኪ ኣብ ገዛ ኣይኮን ከምቲ ጎና ወይ ቁርፅራፅ ወዲ ቁርፅራፅ ትገብር እዮ ኣብ ደገ እዩ ሶ ከዓ ንኣሚን ዓይ ተገድስኒ ኣብ ደገ ከዓ እታ ኣነ ዝጥምታ ዘለኹ ጓል ጽቡቕ ትብላ ኣለኹ ነዋሕ ጉልበት ዘለዋ ጨጉሪ ዘለዋ ዝብላ ዘለኹ እንድሕር ቁርፅራፅ ጌራ ኣብ ደገ ክትወፅእ ኮይናስ ንዓይ ኣብ ዘይሽግረይ ትወንስ ስለትኽእል ብካልእ ክትጥመተለይ ስለዘይደሊ ትርድእ ኣለኺ ካብዚ ድሌታታ ኣለ ኣብቲ ናተይ ድሌት ኣብቲ ናታተይ ሓሳብ የእቴ ከመይ ጌራ ናተይ ጥራይ ትኸውን ናተይ ጥራይ እውን ይገብራ እየ ዝሓስብ ማለት እዩ ድሌታታ ክርዳእሲ ኣነ ንባዕለይ ኣብ ሽግር ክወድቕ ኣይደልን ናይ ቅንኢ መንፈስ ያ ምክንያቱ ፅቡቕቲ ኣብላ ኣለኹ ኩሉ ነገራ እዛ ፅቡቕቲ ወይ ጉልብቲ ዝብላ ዘለኹ ጓል ኣንስተይቲ ሲ ቁርፅራፅ ጌራ ንወተባዕተ ንሕና ብተፈጥሮና ከምኡ እንዲና ዓይንሲ ብተፈጥሮ ከም እያ ትርድእ እንዳኸ ሕጂ ከምኡ ጌራ ምሳይ ክትከይድ እሞ ናብ ካልእ ሰብ ግድን ታርጌት ናይ ካልእ ሰብ ክትኮንስ ግድነት እዩ እዚ ዘይከሓድ ሓቂ ስለ ዝኾነ ማለት እዩ ኣነ ሕጂ ኣብ ከምዚ ሓሸወየ ክኣቱ ስለዘይደሊ ናተይ ዝብላ በቲ ወቅዒ ቦታተይ ኣዴታተይ ጽቡቕ ሽፎና ጌራ ጽቡቕ ድረሳ ጌራ ሙሉእ በቃ ንዓይ ዓይኒ ዝመልእ ልቢ ዝትንክፍ ኣከዳድና ስለ ከምኡ ባህ ዝብለኒ ከምኡ ጌራ ክትከይድ እንድሕር ከምኡ ጌራ ከይዳ ከዓ ኣነ ከም ዝኮርዕ እየ ዝኣምን ስለዚ ኸ ቀልጢፈ ተረዲአ ተመሊሳት ክሎ ተመሊሰ ኣዳ ኣደይ ተዓግብሉ ተሎ ቁርብ ግን እንታይ እስከ ኣብቲ ሰዓ ኣብዚ ግዜ ዝኮ ምስ እያ ዘላ ምስ እየ ዘለኹ ማለት እዩ ድሕር ኣብ ሓዳር በፂሕካ እኮ ናብ ዝኾነ ቦታ ምስኡ ክኸይድ ከለኹ እየ ክገብሮ ዝኽእል ንዕኡ እቲ ካልእ ከይጥምት ካልእ ምስ ካልእ ከይብል ደይኮነ ምሳኻ ከለኹ እየ ክገብሮ ንዕኡ
وحجي تاسو زبلا مسو خلها عندي خد جبريا مسو خلها ولا مس جبر كياسي እሱ አክንደ አብደገ አብገዛ ከም አኽት ገብሪያ ይመርጽ ምክንያቱ ኣብ ናይ ካልኦት ዓይኒ ክትኣትዊ ኣይደልየን ዘሎ እሱ ናይ በይኑ ኹንነክ ጥራሕ ይዝደል ዘሎ ናይ በይኑ ኣብ ካልእኹም ጌርካ ክትወፅእ ከለኺ ካልኦት ዓይንቲ ጠመተ ክሕድሩልክ ከለዉ እሱ ጥርጣረ ክሕዚ ማለት እዩ ናብ ካልእ እኳ ተብል ካልኦት እኳ የጋጊዋ ዝብል ሓሳብ ክሕዚ ማለት እዩ ሽዑ እንታይ ኢና ፍቅሪ እምነት ኣሎ እንዶ ካብኡ ናብኡ ዋላ ተኣማንካ ከለኻ እዚ ቋንቋ ምሽርሻር ድባሃል ኣሎ ምሽ ኣእምሮኻስ ስረቕ ወይ ከዓ ኔጋቲቭ ኣቲቲዩድ ህልወካ ኣብቲ ልዕሊ ሰብ ከምዚ ኔጋቲቭ ኣይድያ ትሕዝ ኣስ ከምዚ ካልኦት ጥሙትዋ ዓይኒ ብዚሖማ በዚ በዝን ሒዝዋ ከይድ ከሎ ይርእይዋ እንድሕር ዳ ኮይኖም ዋላ ኣይግለፅልክና ውሽጡ ግን ስምዒታት ክሓድሮ ይኽእል እዩ ስለዚ እንታይ ይሓስብ ኣሎ እቲ ክትገብርዮ ትኽእል ክዳን ኣብ በይኑ ቤትሮ እናረኣየ ምሳኺ ኮይኑ ይጥራሕ ደለሎ ይሄ ዳንኤል ኮሞዲቲ على هلك በቃ እዚኣ ሕጂ ተረዲኣታት ንኻልእ ኣይተሃውሉ ያ ካልእ ክጥምተኪ የብሉን ናይ ካልእ ዓይኑ ክወድቃ የብሉን እራይ ካልእ ሕቶ ተለኪ ዕድል ክበኪ ሃረይ ዳኖ እንታይ ከ ፈታዊ ኣዴኻ ኢኻ ማለት ከምኡ ኸንካ ፈሊጥ ኣለኹ ክልቴና ኣብ ሕክምና ምስ ኣዴኻ ተነኣቱ ንመና መኣለኻ ሕራይ ከመይ ማለት ኣብ ፍቕሪ ከለና ዋላ ኣብ ናብራ ኣብ ሓዳር እምበር ኣብ ሓዳር ኣቲና ቆልዑ ወሊድና እዋ ሕጂ እዚኣ ከባድ እንድያታ ሕቶ ግን ዳሓን እንታይ ኩሉ ግዜ ኣነ ንዓኽ መኣለኹ ነታ በዓልቲ ቤተይ ዝብላ መኣለኹ ከመይ ተልክኒ ኣደይ ብዙሕ ፅቡቕ ብዙሕ ሕማቕ ሪኣ ውላዳ ወይ ደቃ ኣብ ዝብፅሕ ኣብፂሓ ትስምዕን ለኺ ብዙሕ ክሳይ ሓሊፋ ብዙሕ ሓጎስን ብዙሕ ሓዘንን ሪኣ ማለት እዩ ሶ ከዓ እቶም ደቃ ኣብቲ ዝበፅሖ ደረጃ ኣብፂሓስ ደቂ ደቃ ዝረአየት እያ ንዓይ እዚ ግን ሓደ ንእሽተይ እኺ ዕድመ ዝደፋእ እኺ ከምኡ ካልኣይ ደቀይ ከዓ በጋባ ወይ ብፍቅሪ ናይ ኣደን ናይ ኣቦን ተኸናኺና ክነዕብዮም ወይ ፍቅሪ ደ ፀጊቦም ክዓብዩ እንተኮይኖም ቀዳምነት ኣነ ንዓኺ መሃብኩ ነደይ ጨኪነላ ወይ ቀቢፅያ ደይኮንኩሲ ፍቅሪ ደ ኣይቅበፅን እዩ ስጋዕ ንዘለኣለም ከማን ስድራኻ ክልውልካ ከፅበ ግን ደቅኻ ማለት እቶም ህፃናት ምስ ዓባዮም ደም ከዓቢ ሽዑ ምስ ኣሞኦም ምስ ሓትነኦም ኣብ ከልበሰት ኣብ ሽግር ንዖም ስለ ዝርኢ ድን ንዓኽም ኣለኹ ኦኬ ኣዝዩ ከቢድ ሕቶ እዩ ክቡራት ተኸታተልትና እዚ ሕቶ እዚ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ከም ሕቶ ቀሪቡ ግቡእ ዝኾነ ምላሽ ዘይተረኽቦ እዩ ነይሩ ኣዝዩ ከቢድ ሕቶ እዩ ፈታኒ ዝኾነ ሕቶ እያ ሓቲታቶ ንኣሚ ኣይደኖ መጠን ክንደይ ደስ ኢልዋ ኣሎ ማለት እዩ ከምዚ ዓይነት ጨካን ሕቶ እየ ድብሎ እዚ ስለዚ ዳንኤል ከምዚ ክገልፆ ዝፅንሐ ኣዝዩ ተንካፊ ዝኾነ ነገራት እዩ ግን ከም ሓሳባቱ ዝድገፍ ሓሳብ ኮይኑ ይስማዓኒ እዚ ውልቃዊ ርእቶ ናተ እዩ ኩላትኩም ተኸታተልቲ ኤጂ ኢንተርቴይንመንት ነናትኩም ርእቶ ሓሳብ ክህልወኩም ይኽእል እዩ እዚ በይናኡ ናተይ ሓሳብ እዩ ፅቡቕ ገይሩ ብስለት ብዘለዎ መንገዲ ገይሩ ኸማን እቲ መልሲ ሂቦ እዩ ጅዲ ካልእ ተወሰኺ ሕቶ ተለኪ እዋ ሓንቲ ክሓቶ ደድሊ ዳን እንታይ ክሓተካ ደልየ መሲልካ ምስቲ ናይ ቅድም ምስቲ ቀዳማይ ዓርከይሲ ብሰንኪ ስደት ኢና ተፈላሊና እጅ ብልግነት ናይቲ በኽሪ ወዱ ከዓ ኣነ ክሕዞ መብፅዕ ኣለኒ ማለት እዩ ስለዚ ሽም ናይቲ በኽሪ ወድናስ ባዕለይ ተውፃኽዎ ከመይ እዚኣ ቀዲምና ተዘራሪብናላ ኢና እዚኣ ፈፂማ ኣይትኸውን እያ እዚኣ እንተይ ተሰማሚዕና ናብ ካልእ ሕቶ ትሰግር ዘለኺ መሲልኒ እምበር ኣብ ከምኡ ተለኺ እዚኣ ሰበይ ትኸውን ኖ ሰሚዕና ኣለኻ سمع لهم فقال كاية تبدأ لكن مسوس ترى رادو مستقدمي عركز ترى رادو
شم نيرو مبصع نيروا الساقة توصلوا حجنا عقا غي نجرت تسو زهابا مسؤول ترى رأتو شم أسو ياخذ توصلوا مالتي أنت ليه عندوي مبصع نيرني لون بحقوينا عباية كمان دبهاري لان قدف يوم أنا أفكاري ولا أنا بحقوينا عباية زبهار مبصع أنا يقبلني نعصر دخلت يوم بعلي اللي أنتوي أيوة الكلام زيها كم قدم كبه أنا حاسبات زوركو أي يعني يتقوني أنا أمي كان حتى لكي أنت ويك رددي إلا إنديزيا جن أنت اللي نيرشوا كم بمرد دا دخون تقولين والدي سلزول كويبر تامسي أنت ويك تمديستني كان أديشنال لكي توسخ حتى لكي تبو تدي كنا جن كتحلفي أنا بأسلت كلاب أسلت تدهي كلا داني أنا خانتاي يفوت مسلكا كم زي يري أبجله جلجات أمتى قربت كحوات كجله كم نفس صرات مش خنا أبجله نجارات كحجزون كفل عرفي أنا خمسة قبلك أنا خمسة قبلك كبلوس يستوعب ما يري يسمع حاجة أنا خانتاي دلي من البات أفتح حدار مساعة الناس نفس صر أبزخون كله أوان من البات جزاري خستر كله ولدي مقولي خاقود قال قبرت أنا حس إن كأنزا يجمرني حج أبز خمس وانس سخس محجز متقبل كان دون تسكسر حوزت أنا حخصي تقبل كاس من ملا أخيره يا لا ولا خلفك حاسي ولا ارتاحت هاي وداخيا قدن كان برقدن مناتو إزي أنتو يمليسين يعني أنا صراحة فتوني جن كم زي كواخن حنتي يزورتو يزي مخدكم مخس كم إسرائيل مدن قلت اللي قال أب كم زخمان حكا أب كموس نفسنا يقبلنا دك عتيه لازم ولا سكوس أفرزر أي ويا أفرز بركي حزاز اللاد أمو تدبيرا برقرام حتى كوا كمان أوديك على غير زحتوي سا أنا خاب كله زد قفاي أنا توسي ناتيو تي أب كبدال ولا سبعة كمان زرعت سكي مالا كايرو أنا تنبركي غرا حزبة بني قريت أوديك تحته وحجة أبقى جنكو وستخلك من أربعة حجي بخصائص راح تردي خايت تغون بحسبه بمسنكات بقالت راح بزن وسنا ذهبتك كارو تدمرو وين الله حرق قول عام مصراق لافا ملفاو عليك خالق نجارات مالتي هذي حجي بون كتكشكش أنيها أوكي كيدك صام حسكال لادو حجي استفل عليه سناي قوال زقات ما نجاراسي كمي حصلت زي ولا دد مقلك لا حتى كلهم تقبر كيد بلا انا معناته انتو يين مليس الله نيرن نامي ما انت ولادي كبلي وي ولاديتهم في بركي بزياده ببلص كعبي انتاني ندي قديفن بعلت بيتي قال لي وي كحكم زبلكم معناته ولادك أبدي إتوقع نجار سزيبلو زر خاصي أبدي إتوقع نجار يلن نري أمس زلنا أولادنا ما تدري سلازي إذا حرق ولا عيكونن ولا ناتك خمان حاتك حار ناتك يعني لي كورة هذا اللي أوكي صبو كذا حتى تلكسك أرجع عجيب كلهم سن هراي كذا حتى سك توسخ خالتي كبلكا كاب نلالي ولا كاب جزء فقرن جمرنا له قصيل كاب حدار أتو كم استعش مش فوتي وتيخا مزنقع جلس فوتي حجي تو حدا ولا ورحس حنت جزيس قدس توصن لك أنا خم يفوتي دس بلني تردن لك حسابي وا حجي كوموس دس بلني أنا بحدار كلهم ولا كفقر جميرك ولا بحدار مساعة خاص كوموس فوتي أنا حجي ولا بحدار كلاب قلت كودو ورحس حنسبس دس بلني أنا خم فوتي سخا خمي أنت بمدب جه حس كيما جات حطوتات مالس مستي ناتي مشوتنت زفوتو نجارات تمشي لخت حطوتات كوفيل كاب عاد مبلع دقوجي خمدرار قال زيتات بطعم يدفتو سلازس كم زي بمدب تمشي هذا اللي خويني سمعن له أنا مدب يخلي الله فحجره اوكي سالساي حطو توسخ حطو لكدي يبلين بقى ودي أنا عجيبة بقى اوكي صبو سلازي
ክቡራት ተኸታተልቲ መደባት ኤጂ ኢንተርቴይንመንት ቻነል ደጊምና ደጋጊምና ኣብ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ንምንኤልኩም እቲ መደብና ከምዚ ክትከታተሎ ዝፅናሕኹም እዩ ሕጂ ኣብቲ ፋይናል ናይ ምርጫ ግዜ እዩ ዘለና ነናቶም ሓሳብ ሓሲቦም ኣለዉ ዳንኤል ካብ ሰለስቲአን ኣስማት ክነግሮ ንመን ትመርፅ ክብሎ እሞ ኣብቲ ዛዛሚ ናይ ፍርዲ ግዜ ኢና ኣቲና ዘለና ክቡራት ተኸታተልትና ብናትኩም መምዘኒ ብናትኩም ረቋሒታት ዳንኤል ንመን መርፅ 10 ሰከንድ ዕድል ክበኩም እየ ኣብዚ ዘለኹም ምኾንኩም ትከታተሉ ኣለኹም 10 ሰከንድ ንመን ከም ንመርፅ ካብ ሰለስተ ካብዛ ሕጂ 10 ሰከንድ ብርኽቲ ናሚ ኣሰለት መሪፅኩም ኣለኹም ግርም ውሳነ ዳኒ ብኩለን ረቋሒታት መዚንካ ኣለኻ ስለዚ ንኽስቶ ኢልካ ቀዳመይቲ በዘላ ብርኽቲ ናኣሚ ማእኸል ኣላ ኣሰለትካ ስለዚ ካብ ሰለስቲአን ንኽስቶ ኢልካ ወስን ራይ ጽቡቕ መጀመርታ ሰለስቲአን ንፋዓትየን ንሓዳር ዝኾና ብቕዓት እየን ዝመስላ ኣብቲ ኣመላልሰአን ብዝያዳ ግን ሓንቲ ሰብ ከምዚ ኣነስ ከምዚ እንዳገበርኩስ ኣብ ከምዚ ምእተኽዎ ከምዚ ከዓ ኣብ መኣዲ እንዳበልካ ድርፊ ይፍቀድኒ እዩ ግን እንዳበለስ ቁሩብ ዶ ትቅልሰኒ ትኽእል እየ ዝሓሰብኩ ዋላ ኣብ ሰለስቲአን ረኺበ ኣለኹ እየ ድብል ዋላ ከዓ እንዳሓር ካብተን ብሩኻት ኣንስትየት በጊዕ ከዓ ድምፃ መሪፀ ኣለኹ ኣነ ስለዚ ሕጂ በሽማት ክረቑሓልካ እታ ናይ መጨረሻ ብርኽቲ ፍቓዱ ዕድመ ጓል 26 እያ ናእሚ ተክለ ሃይማኖት ዕድመ 27 እያ ኣሰለት ቃልኣብ ዕድመ 27 እያ ብዝኾነ ካብ ሰለስቲአን ሂበካ ኣለኹ ኣሽማት ዓይነቲ ሕጂ ተነስተይ ትበግዕ በልካ ሙዛ መጀመርታ ንቢዕ ድብል ኦኬ ኣሰለት ቃልኣብ ኦኬ ስለዚ ሞ ክቡራት ተኸታተልቲ ብመሰረት ዳንኤል እስጢፋኖስ ዝረኸቦ ረቑሒታት እታ ዓውቲ ናይዚ መደብ እዚ ኮይና ዝተረኸበት ኣሰለት ቃልኣብ እያ ዓውቲ እዚኣ እሳ ከዓ ከመይ ትቕበሎ ኣይትቕበሎን ከዓ ንዓኽና ሓታይና ሞ ልክዕ እስከ ናብ ኣሰለት ከብለኩም ሰለት ከመይ ትቕበል እዮ ንዓኸ ሓሪሎ ቅቡል ቅቡል እዩ ክቡራት ተኸታተልቲ ኤጂ ኢንተርቴይንመንት عوتات نايزي جزيزي ناي ساعات زي ناي فقرات كوينهم ترخيبهم دلو فريتين سجيتين نخونو بوجنا مالسي نلاوهم كم نخونو نمني لهم بزا قط أمي انقع حقو سوكم انقع حقو سكين انقع حقو سو كبل يفتو كلته بصوت أبزل خنكا كالوان نعخن زبكع بدسغن تقرب رقحيتات كترخبا تسوي هذا أبكالا قات أمي أبكال مدبون بخارج نجارات كترخبا منتا لني بخلو زر أخنو أبزي سنافات هيكون كنن نقحت زلكن بسولات دك انستيغن يتآمني كال وان كال قات أمي عوتات كم تخونامو بزخونه باسم ناي ايجي انترتينمنت شانل كبرت هابلنا يغني لي لكن خلت يغن مسكرتي اوقع كبرت هابلي اوكي كالوان يراخبنا مو اسلت بتعمي عدلني اخي سقاحجي اي راخي ندلخي زي غوبز بملكعو مسرع أخيو خا نديك كمل الكدي خي مل الكش حجي خطري أخي جن عودتي نايز على زين نايزي وان زي مخانك خا بحكي حقوسين حقوسكي thank you فقركم كم يلوت أني عوك خيد بحدار كم تي استوهابكم مو حسابنا حساب استوهابكم خو مخطوط صلها بعلم ملء تسفامو حاجي دانون كم حسابك تكون الكات ملكع خالد نجراتها قال بأكلك أختي يعني حاجي اسكي بحبر تيقوم اسكي جات تراخو سلام تبارك اسكي سلام تبارك أتاق علم اسكي أتاق علم اسكي
مسكبلا حقوسكم سكول حزياسك ما يقرأ سكول حزيامو أزلت كم يرخيك يوم دانيال طبو بتي أبا أمرخي تحسبي زنبركي نقرات تغرس زنبركي كم زعينت من السيدور رقيد دخون يسمعك نيرو خمسة كل نقراته ما يتصورك أما قموتي كله نقراته كله أكرادون ويلكي كرسنا يقصو يجحمو كم يكون سنحكي طبو جنجف كم زي ما خانوك حبيرنا نيرو عنده قد أنت عنها قطيني الفوت جنجف أي فوتني جنجف قد أنت بالك ينسى لا أوكي لا أرتص أني هم بعد أرتص كخا كوين لكي قد أمتات سو عجبتي خمس ساعات زي عجبتي إيكو قرم هابيو مايكروفون بري هابيو نعم سلام بدنا جمر نعم ثانك يو You're welcome. يجي بطعمي زمسكن كم تازه دلياز نبركو عغني لك رخيبه دلخو احد مساعدنا كن زين حسابات قاي تغيري تقدعني بس دلني كن عدمكم هنا قليلنا مالتي سلازي عقب يا هبا عقب تحقوس قالوا تحقوس انا عقب والله بك خمسة على زيئة جميلكم حادلكم فقركم كتستمعروا فقركم نادلله كخيد أبتي ناي مرعى خنتاتك يراقبنا دقيمة بشيم كلهم تخاتلتي ناي AG Entertainment كما سجناكم يفوتوا أملاخ فريتين سأجيتن قوتكم شاو thank you إشي كبرات تخاتلتي مدبنا أزي أتي قداماي كفال نايتي متى مد لاي زبليو صنيو كلاي كفال اب كالي اغاطامي كنقربوينا كمون سالساي كفال كلونايو لومغن مدبنا ابزي كنعصينا كساب زمصوان بسلام زرخبنا اب زلخمو سلام انطنان ناتمنغو لايك شير سبسكرايب AG Entertainment Channel أما قبارك نابخم نقرفو كله كومنت كتصدلنا تسفواتنا كل عينتا كومنت نقفيتا خون خل هنات خون خل تسمعكم رئيتوتات كتبونا تقولوا مهناتو بناتكم تهبو رئيتوتات يخم عبلن كعبن زغل إذا channel زمو تساتفوكم نعززكم كله رئيتوتات مصدرك تحاورنا بوغني أبزازي ملغو أبسسناي